یتیم ہن۔ ہک، ݙو، ہتھ چاویں جے چاول کھادے نی تاں علی کوں سلام کریں۔ جیڑھا ہتھ لقمہ کھا سڳدے، علی کوں سلام ہی کر سڳدے۔ فرشتے دے نہ ماں، نہ پیو، نہ حسب، نہ نسب، نہ شجرہ، نہ خاندان، نہ قبیلہ، نہ ݙاݙا، نہ نانا۔ چٻاڑے بند پیا کرینداں، قبلہ مخدوم صاحب تیݙی جتی سر تے رکھاں۔ چٻاڑے بند پیا کریندے، جعفر لکیر پیا سکیندے، لکیر ٹپسے تے ساکوں کافر آکھسے، ورنہ پچھوں تے بھڄ۔ او جیویں فرشتے ماں پیو توں بغیر یتیم ہو سڳدن، علی وی ماں پیو دے ہوندے نازل ہو سڳدے۔ تہاݙی جوانی تے میں اپݨے پتر قربان کراں۔ جیڑھا ہتھ نہیں چا سڳیا، اللہ کرے شیعہ نہ ہووے، باقی جیڑھا ہی ہے ساݙا مہمان ہے۔ اللہ اکبر۔ تھکو نہیں بھائی، نعرے دی چھٹی۔ کرے، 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 یار، خدا دی قسم ہے، کمال ٻیٹھے کریندے۔ شکوہ ہی نہیں تہاݙے نال، گلہ ہی نہیں کر سڳدا۔ تہاݙی تھکاوٹ ہک پاسے، تہاݙے سارا ݙینہہ دا عشق ہک پاسے۔ اس ٹائم تہاݙا اتنا ٻہہ ونڄݨا، ٻولݨا، میں آہدا بھئی جنت دے دروازے تک میں نوکر تہاݙا۔ قبر اچ ویساں تے ویندے علی نال ملاقات تھیوݨی ہے۔ تہاݙی گواہی ݙیساں۔ مولا اس رات دے حصے تیرے عاشقاں نے میکوں بڑی شاباش ݙتی۔ ڈھیر سارا، ڈھیر سارا شکر گزار۔ فرشتے کھڑے آہدن، اساں یتیم ہیں، اساں اسیر ہیں، اساں مسکین ہیں، تے کیا ݙیو؟ ساکوں علم ݙیو، ساکوں نور ݙیو۔ فرشتے کوں تاں ایہو کجھ منگݨا چاہیدا ہے، یا علم منگے، یا نور منگے، یا پرواز منگے، یا پر منگے، یا ملکوتیت منگے۔ او آہدے ٹکر ݙیو۔ ڈھیر ساری خوشامد تاں نہیں کر ڳیا میں تہاݙی، بتا تے میں ݙریا کھڑے سارے توں۔ بھئی تساں داد ݙیو تاں میں ہتھ ٻدھی رکھاں۔ ہاں، میں ہر تے آ۔ جے ٻہہ ڳئے تاں ونڄے ہاں تاں وت میں سمجھاں توں تھک ڳئے۔ جے ٻہہ ڳیا تاں میں توں تھکیا نہیں۔ انہاں کوں اٹھاݨا۔ مجلس سمݨا حرام ہے۔ بالکل ٻاہر تشریف گھنن۔ اے اتھاں بالکل انج ٻہݨا پوسے۔ اے چھٹا مار ڳیا۔ خیر ہے، خیر ہے۔ اے ایں کھڑن فرشتے علی دے دروازے تے۔ منگدے کھڑن روٹی۔ واہ مالک، ساکوں تے کافر آہدن، توں اپݨے بندے کوں سمجھا کہ بندے دے پتر بݨو، جنہاں کوں بکھ نہیں لڳدی، او علی توں منگدے۔ میݙا دل آہدے میں تہاݙے کول آ ونڄاں، میݙا دل آہدے میں تیرے ہتھ دا بوسہ گھناں، بڑا اوکھا ہتھ چایا۔ بندہ کڑی پا کے داد نہ ݙیوے، تلاشی لین نوں دل کردے۔ قبلہ مہربانی۔ جن کو بھوک نہیں لگتی، وہ مانگ رہے ہیں۔ اور مانگ بھی روٹی رہے ہیں۔ بس نہ مرا، خدا دا واسطہ نے۔ میکوں نندر آوے سے، ڈھیر سارا تھکے ہوئے ہیں۔ جنہاں کوں بکھ نہیں لڳدی، او روٹی کھڑا منگدے علی دے دروازے توں، محسن سائیں۔ ہائے، ہائے، ہائے۔ بندے آہدن اللہ رزق ݙیندے، اساں کݙاں آکھے بھئی نہیں ݙیندا؟ اساں کݙاں آکھے بھئی اللہ رزق نہیں ݙیندا؟ اللہ ݙیندے، لیکن فیصلہ کر۔ علم تے ہتھ ہے۔ اس توں وݙی قسم ہے تاں توں چا۔ جیکوں غازی دے علم دا پتہ، اوندے واسطے قسم ہے۔ غازی میݙے ہتھ تے فالج سٹے، اگر میں کوڑ ماراں، تیݙے ٻال کوں سمجھ آ ونڄݨی ہے۔ نہ ٻولے تے ہور ڳالھ ہے، ورنہ پنڈال اڳلے سال تک داد ݙیوے تے تھوڑی ہے۔ اے فیصلہ ایں دھرتی تے اللہ نے فرشتے کوں علی دے دروازے تے بھیج کے علی دے دشمن دے منہ تے اللہ نے تالا مارے۔ جݙاں اگر رزق روٹی اللہ ݙیندے، تے جݙاں جبرائیل علی دے دروازے تے روٹی کھڑا منگدا ہا، زمین تے کعبہ وی تے ہا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او نہ تھکݨ والے، اس کوں سلام ہے یار۔ او جیڑھے ہتھ اس ٹائم پہ چودن علی اصغر مولا توں خیرات پہ گھندن یار۔ یار سلام ہے یار۔ سبحان اللہ۔ ہک دفعہ ہتھ اچے جواناں دے، بزرگ نہ چاون تے خیر، حیدری۔ میں نوکر۔